دولا از مثال چی تنگد دی مثال پولا توجه بس فرض بود آیت الله سیستانی سوال بسید آیت الله سیستانی در مرجع فعلی خواست سوال بسیدو جو یا مثلا یول کتوا شعرا کنیس خطبا کنیس اهل بیتنا یعنی مجتهدین و علما کننا اهل بیت مقایسه بنگذاری مثلا در سینغتی مرجع کن حسین زمان زرچه مثلا علی زمان یعنی ائمه مقایسه بچه دی سوال پسوه بسیود آیت الله سیستانی چانکوی فیق پوشی جواب تنسیدو جمله چیک جواب ده یعنی جایزین من چنگ مزر با کسال مولد دی شعرا کن دی خطبا کنیس که غیر معصومین نه معصومین مقایسه بتن دیون لمقام ائمی شیطان نکن جاهلیوتی یعنی ائمی مقام پکونگا مشهود پن نه مقایسه بچین دیگه ما پتا میاد کچو چیو بزرم ٹھیک اب یانتی کنا سوال بیت دی فتوا پو اصول دینی فتوا اینا یا فروع دینی معلومه اصول دینی شؤونات اهل البيت عليهم السلام چونکه امامت نتس اصول دینی انا قرار تامد چی تامد امامت اصول دینی انا قرار تامد شؤونات امامت اصول دینی انا نیم چانا دیو اصول دین مربوط کسل چیک موس اما چونکه آقای سیستانیز مولدوک زرنگتا قبول به حق یوتا مت بلکه نتس تحقیق برگوس دیو چوک بجو دونا yang نظر چیک yang مجتهد چی نظر چیک بیان باچید آیت الله وحید خراسانی ها ینتا مینتاخ ظاهرا سوری اونچسین ظاهرا قومی انوک در علماء کنی نظری انوک محتمل الاعلمیه یعنی اعلم این می احتمال تانچه بلکه اعلم این می خچیز قطعی شسه کوئی جمله گیود بار بار نتی مجالس کنی ذکران بس کنده کوئی جمله خوش چی مولنوک آیا نتا اهل بیت من کان افراتون اهل بیت نه یمبو مقایسه با نینچه دوگا یا من دوگ دیو کوئی نظر چیک ها کوئی نظر خوش زرد نتا عالم چیوت من شیخ توسی 1000 سال قبل 1000 سال پہلے مرحوم شیخ توسی حوزه علمیه نجف اشرف احیا بکنین حوزه علمیه نجف اشرف و خود علم کچی متخصص یوت بین علم فقه علم اصول علم رجال علم تفسیر مثلا دین علوم کچینو لہذا آیت الله وحید خراسانی کوئی مثال بکیوں چونکہ درسی نمزیاں شیخ توسی چوزمت لہذا دیکھنا خوش دیا مثال بکیوں زین خوش اس مولد فارسی کا جملہ فارسی میلیاردها شیخ توسی فدای یک نفس امام رضا شود کوئی جملہ ہے آیت الله وحید خراسانی میلیاردها یعنی کروڑوں عربوں اگر عربوں شیخ توسی کا تو یوں نرگنا کروڑوں شیخ توسی تو شخصیت مجتہد عالم عالم علم رجال عالم بعلم فقه عالم بعلم اصول عالم بعلم تفسیر یوں نرگنا امام زمانی حسفی میں حساب چھجمین یوں بسن کمین زر کسل مولد یعنی امام رضای حسفی چی کا دیون گاما قربانی چھارگو شسین دی جمله حسابی که غتا مقایسه بنگن چه دوگا ولكن دیو آیا اصول دین نمربود مثلا این چونکه آقای وحید خراسانیز مولیوتن غتا فورا قبول با ین ممت غتس خود تحقیق برگوس دیگه فرض باز یا مجتهد چی میلن ممت مثلا یوتامت پتامت مثلا ممکنین دین نسبت واقعا نامت پوها چونکه غتا لپتامت واقعا زرعی نمی نظر بی باقی افراد نیز نسبت تنید فلانا مجتهد چیز اگر زرک نظر بنیان چی مشکلی بود چونکه کون نائب امامین لہذا حسین زمان زر بنیانید علی زمان زر بنیان چسین دیو چوخ لازس نارگنا کوئی زر بنیان اگزر نارگنا ٹھیک کوئی نظر پوان اصول دین نمربوط سو آمسون یا اصول دین نمربوط فوراً خوز اسپی که قبول بنیانا قبول با منیان منا ٹھیک دی مثلا غتا مجتهدی نظر لقبول بنیان ممت گر شارگوش اسین الگ تحقیق بارگوش تحقیق یا بحکم عقل یا قرآن یا سنت قطعیه مطابق دوباره تحقیق بارگوش اگر غتا سنت قطعیه کا تلتنا رگنا امیر المؤمنین صلوات الله و سلامه علیه یکبس نهج البلاغین اهل بیت پیغمبری
كسل بباريانو كسل مولد لا يقاس بآل محمد من هذه الأمة أحد. آل محمدنا آل محمد يعني أهل بيت ديونا دي أمتي أنك سوچك مقايسة بانيانجاس من ديو سوزرين ديو مولاي متقيان أمير المؤمنين عليه آلاف التحية والثناء. اللات بوان بيان بي چیه با ماین ماینزر بنا چیه زسنارگنا هم اساس الدین، چونکه اهل بیت رسول خدا دینی بنیاد پوینزره. اگر یان سوچک دینی بنیاد چانیان چاسینا دینی بنیاد چانیان چاس من هم أساس الدين ولهم خصائص حق الولاية ولاية إلهي خصوصية حق مخصوص محمد وآل محمد ينصل دي ولاية حق مجر دي ظاهر خطبة أمير المؤمنين صلوات الله وسلامه عليك نغتان لا شتت. البته علماء كنس استسهار بچسين دي ولاية منظور بسوز ولاية تكوينين، ولكن ظاهر روايات جنوين مطلقة ولاية چيل ولاية تكويني حتى ولاية تشريعي. لهذا علماء كنس ديون نسبة لا ولاية آية سابي ديو تمتزب اختلافات بيود دي خوري جاگي ديوسو أمير المؤمنين كسل يا مورد چيچك امام رضا صلوات الله وسلامه عليه كيف يقصى امامي باريانو كسل مولي سوي باريان امام يعني اهل بيتي بارين. الامام واحد دهري لا يدانيه احد، يعني امام سو زربت امام کا شخصیت بدوک چسین کری زمانیه نک تنها یون چسین، يعني کلا مقابله بکن یون چسمین کنت سخ یون چسمین لا يدانيه أحد كونن يمران چانيان چسمين ولا يعادله عالم غا عالم چي كوي معادل چانيان چسمين سام چك علم زر نسان ولم يوجد منه بدل وكوي بدلا يون چسمين ولا له مثل ونذير نا كوي فرز مثل نا كوي فرز نذيرا يون چس مين دي كنا نتان لا پتاسون تحقيقي مسائل يانو ठीक آيات الله 46 का सलमोज गा सुचीज गा शुआरा चिक गा खुतबा चिगिस غير أهل بيت نمقايسة بنا كون مقام أئمة كجاهليتين ديكنا مقايسة بسين وغرنا غا سوچيغا معرفات أئمة طاهرين كتو يدنا رغنا أئمة دريائن كوي علم قابل مقايسة من نتين ينسي علم أدو قابل مقايسة شوغا مثلا ليو. لهذا عزيزان محترم إن شاء الله نتنغا مزدي مجالس كوني شديانا دي نكاتو نكا توجه بس پیغمبری کسلنا مطابق قرآنی کسلنا مطابق محور حقیقی نتنغ لنگیز منمت دي انگیز کی مطابق نتنغ درلچا و دي مطابق إن شاء الله نت زندگی بنا پروردگار عالم اس نتنغ محمد و آل محمد شفاعت نصیب چچوک. بس آخرین نکته ودیا کنا ات مسائب چیک مختصر چیک ینتی خدمت لعرض بيت دي أهل بيت